السلام عليكم خاوتي. J'ai 2 jours هكداك دخلت في واحد ال site، كنت نخرب هكدا في الانترنت، انسكريت في تما، درت apply، دخلت في واحد ال site هكدا. في هاد ال site هدايا شغل تحط les informations تاعك، تخلي CV و bon دير واحد la date هكدا باينة، قال la date، نهار والوقت exactement وقتاش باش يعيطولك يديرولك une petite interview هكدا par téléphone. Bon، لي ساكنين هنايا في UK عيطولي، حكيت معاه، ça va ça va et tout. قالي bon، هادي تسما لي راهو intéressé في ال domaine تاع sport، حاب جاي حاب يجي يقرا هنا ولا كاش عفسة هكدا. L'essentiel هادي c'est une compagnie هكدا، شغل c'est une école، c'est une école تخلص 3795 pounds، 3795 pounds، تقرا 6 سمانات، تقرا 6 سمانات و تدي certificat، تدي شغل ديبلوم هكدايا. هادي باش تولي personal trainer، تسما تولي t'entraîner، تولي un entraîneur. Bon، واش تقرا؟ Bon، فيها قراية théorie و فيها practical، تسما تبراتيكي، voilà. فيها ال boxe، فيها تسما كاين حوايج هكدا تقراهم. L'essentiel لي راهو intéressé يدير ديبلوم، ومن تما bon تقدر تدبر خدمة هنايا. وتاني كاين les diplômes، كاين كيما يقولو y a des niveaux، كاين يجي niveau من بعد واحد اخر على حساب دراهمك. كاين خدمة، كاين bon هادوما عندهم شغل c'est une compagnie واسمها Training Room. Donc نخلي في ال description نخلي الايميل تاعهم و ال site تاعهم. Voilà، عيط لهم و سقسيتو est-ce que c'est possible تسمى واحد international تسمى ينسكري يخلص ال cours تاعو من البلاد، est-ce que يمدولو فيزا ولا لا؟ قالوا لي اه يقدر. Bon، je suis pas sûr parce que حكيت معاه في التليفون، ما حكيناش بزاف. لي حاب يكونتاكتيهم، لي راهو intéressé، ملاح، تسمى مليحة، 6 سمانات دير ديبلوم تقدر تخدم بيه ويخلصو bien تاني. Surtout bon كيما قلت لكم هاد la compagnie عندها شغل عندها un contract، عندهم un contrat مع واحد la compagnie تاع الجيم واسمها Fitness First. Fitness First هادي معروفة هنايا، presque chaque حومة فيها Fitness First. هادي فيها salle de gym وكلش، تسمى يخدموك معاهم ولا تخدم وحدك كيما تحب. قد ما كيما يقولوا تروح centre لندن راك تخلص bien. Bon voilà، لي هو intéressé يكونتاكتيهم، راني نخلي ال website و الايميل تاعهم و numéro التليفون. عيط لهم وشوف كيفاش. Bon، في l'interview واش قالوا لي؟ في l'interview سقساني des questions، قال لي وعلاش راك intéressé؟ قلت له voilà، قلت له je suis تسمى je suis un sportif. تقدر ايه باكر واش بيه خزر ديجي تذبحني. Is this 13 inches? Pardon? Is this 13 inches? It's a MacBook. Is it 13 inches or 15? Oh, 15. Is it 15? Yeah. It looks very small. Is it? There are bigger ones, is it? Yeah. Or is it the biggest? No. Really? Yeah. I'm just to get one. Huh? They're really expensive, man. I know. Yeah. How much? About thousand something. Yeah. Yeah, but the one I saw the lecturer with is bigger than this. Yeah. So this must be 13 then. Yeah. This 13 is Yeah, it is 13. Sorry. Yeah. Yeah. I'm sorry. Okay. Yeah. Okay. I'm distracted. I'm talking to my friends Oh, here. okay, sorry. Yeah, it's okay, bro. Take care, yeah? Alright. Bon voilà، سقساني قال لي كيفاش وعلاش راك intéressé؟ قلت له تكذب عليه، normal، déjà هما يحوسوا على دراهمك و motivation، bien sûr تكون motivé. قلت له voilà، قلت له je suis un sportif، درت الكاراتيه 10 سنين، لعبت ال football 2 ans، لعبت ال hand عام. Je suis champion في la natation. قال لي bien, très bien, voilà, نحتاجوك وما على باليش. ومن بعد la question الاخرى قال لي كيفاش دير باش تبقى كيما يقولوا مش كيفاش يسموها، باش تبقى la taille تاعك مليحة ولا. قلت له على زوج حوايج اللي هما الصح. قلت له نونتريني 3 fois par semaine، ما كاش منها ساعات. وقلت له الماكله، قلت له الماكلة ما ناكلش n'importe quelle حاجه. Bon، احنا نطبع برك اللوبيا العدس اللي جات، بصح لازم تقولوا هكذا. قلت له نتبع par exemple. قال لي اه voilà، مليح، هذاك هو الصح. Nutrition تسمى الماكله، la nourriture، ال système باين لازم تبعوه. Voilà، même في ال cours اللي تقرا داخل فيها هاد العفسة تاع القراية هذه. Voilà، هذا واش حبيت نقول. خبروا صحابكم اللي هو intéressé، لو يقرا في sport ولا اللي يكمل قرايته ما لقاوش يدير في البلاد وكلش، حاب يدير عفسه، حاب يدير ديبلوم، بالك يدير هنايا يدي ديبلوم، حتى واذا ما لقاش خدمة هنا يقدر تسمى يهبط البلاد بالديبلوم هذاك، يدير عفسه، يروح يدخل مع كاش équipe، يدخل مع كاش club de football. قال وشنو؟ قال عندي ديبلوم جبتو من الانجليز. Bon، عنده la valeur bien sûr، تسمى تولي عندك la valeur اكثر من اللي قبل. باش تنسكري، اللي حبوا ينسكريو، قدر شوية ال CV تاعك، عمرو بشوية ب sport، درت volley، درت اخرط برك و وشنو تاني. Normalement هذا ما كان. Bon، اللي فيها الخير. هذا واش حبيت نقول. السلام عليكم. Bon، كاين عفسه نسيتها برك. Bon، هاد ال point هذا ما على باليش est-ce que Am I disturbing you? No. Sorry. Sorry. Are you Algerian? Yes, I am. Okay, me too. Really? No way. Wow, quelle coïncidence. Nice to meet you. Nice to meet you too. She's Algerian. Wow. Unbelievable. Well, anyway, كان point واحد آخر. عباليش est-ce que pour les internationaux، زعما international ولا غير اللي ساكنين هنايا، باش تقرا هاد ال cours هذا تقدر تخلص كاش وتدخل، وتقدر ما تخلصش. Bon، تخلص 200 ولا 250 les frais تاع التسجيل، والباقي كي تكمل قاع 6 weeks هادوك، après 2 mois تبدا تخلص. Bon، تولي تخدم معاهم ومن بعد تولي تخلصهم بشويه، 100 118 pounds وقيلا par mois, mais je sais pas sûr est-ce que غير اللي يسكنو هنايا ولا كامل. Voilà، هذا واش كاين. سلام.